بتقول لي ايوه بريكات واصحاب شربت كلام ده ميكس تدري كيلو شو ولكن عبد الله كده ورثه هو قياس تي في لما تبي تسوي له واد ميكس تدري كيلو شين انا ما تبي انك اصلا هذا تقول اسلوب تايت عشان كاين ادمر بس سبسكرايب نو سيرتي لايك تشير تنو راح تزيد الاوديت ما تبي هاي نهايه ما تبي هاي نهايه هسه هي هير كلاي طيب كم يدا هسه هير كلاي ام حيث تشانا بحيث تي في غير حيث سهم تي في سهم جوت هالكتي ان فنانين تهيسو ده انا بلغ اخو كريم اي ما انتوا ان ايه كتابونه وان يرا ودا تاونه هسا بل هيسو نوعيه مركا تاسي ما انتوا ايه دونا ان مركا ادين ام كو بيرونو فنان هو غور ادين كو بيرونو ذا عشقي غاني حيا يا بي توچران او حالی سہائے آہ دے تو چاران او حالی سہائے نفتی دا او گولا تیارا گا گو او گا و یہی گور Anku ini de auga wayi gor anku ini de inam buksadan ismo da haye halki bukte we bana ta haye آہ ہلکی پوکتے ہوئے بنانتا ہے لباں والی اس تا کوبت ارکاس تو عدکی سؤال بو ناکسی ہے نعم حنا امتن بتی دی انو دیگی مرکی لقیمین اینا نو بقول کی وقت تقاتی ماں چعلا انکاس سمحای توی و انا مدع عدک حلاسی گلابین ارک کرنا ام حياتي سهم قلت عليك تك الصباح مركا هذه الكود يكون سعنا بس ما رشد قال ما حرم لا يزيك ولا مشت هاي هو حديد تروح وتشرو دلو كود شوقيا تشل إلا باقي ديال ويدا حلقة تلوم صدا تيريو حد تشوق حبا أبيبو استيريان حد ملابا تشعن لحيان سيلابا أمكا تيرمان تيريو حد تشوق حبا أبيبو استيريان حد ملابا تشعن لحيان سيلابا أمكا تيرمان كتشوق أرهوي كتشوق كتشوق أرهوي كتشوق أحب أتشراي كتشوق أتشارين عاشقا كتشوق حدا أتشيستدا أديبو تهاي أدبا أتشارين مهد تشيل يبدأ في النابين إيجي إني مركب كوبات مانتا محاية طوي بالهيسوه داس على بضاها بلوت وره كتشوق وارهوي كتشوق حبا اتشري ايكو تشوك دي هيسي وحا هير قلبي هايا اما مهيسي بمعنى هرو لوقا اتشري هايا انا هذا يتبانا المكاس وحانا الامسين اللي بضاقو فيني هين لبقو فوتالان تيلي او هيساها ام حايو توي دي عد معان بان امسيني هين ولو انا كلا تاليين فنان نغضا ندالة تغسان امسين هاي مرها لما تيم با لبضا فنان ما دوني ما تي اني لو دامو شرفي كرامي يتمر لبضي مستحاضة وحين اللي هاي داد بس نسوق علي سبسكرايب كاليكتر نصار او شير قري نو قرسي وما دورن محايو توي سبسكرايب تكولي بميسو سبسكرايب وحوي دي لي بوين كو جي سمي سبسكرايب ما انت بتساني ودي لي هذا دوت ما سنتين وحين كنت جي اساسي بالبيضه اسمه دافن